راڳ بلاول محلا پنجوان. گوبند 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 مئي. گوبند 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 مئي. جي ها جي ها جي ها. هاڻي آگي هلتي. گوبند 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 مئي. من ۾ ٻڌي ۾ آتما ۾ ٽنهي جو ميل ٿي وڃي پوء گوبند روپ ٿي ويندو. گوبند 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 مئي. پر اهو ٿيندو ڪڏهن؟ ڪاٿان ٿيندو؟ ها. جب تي ڀيٽي ساڌ ديارا، تب تي درمت دور ڀئي. سنت ديال جڏهن ڀيٽڻ ۾ آيا، معنيٰ وچن ٻڌي ڪري، مڃي ڪري هلڻ تي هلڻ ٿيو اسان جو، تڏهن پوء ڇا ٿيو؟ جيڪو ستسنگ مان وويڪ ملندو آ، هي گرڻ هي تياڳ، هن کي گرڻ ڪرڻو آ، هن کي تياڳ ڪرڻو آ. تب تي درمت دور ڀئي، کوٽي مت وئي هلي. جنهن کي گرهڻ ڪرڻ لاء سنتن چيو آهي، اهو توکي گرهڻ ڪئي ويٺو آهي. تون جپيندين تڏهن اهو پنهنجو ڪم ڪندو، اهو ته ڪم ڪري رهيو آهي. آتما ئي سڄي باڊي کي هلائي رهي آهي، نسن کي کربين ڪوشڪائن مغز ۾ خون ڪيئن پهچائي رهيو آهي. پنهنجو ڪم ڪري رهيو آهي، سواس هلي رهيا آهن، دم هلي رهيا آهن. هو ته توکي گرهڻ ڪري رهيو آهي، تون گرهڻ نٿو ڪرين. جيڪي توکي ڇڏيو ويٺا آهن، تون انهن کي گرهڻ ٿو ڪرين. شراب ڇڏيو سائين، هو ته ڇڏيو ئي پيو آهي، ڀائي تون کڻ نه نه. هي نشو ڇڏ، هو ته ڇڏيو ئي پيو آهي، ڀائي تون اسان گڏ ڪاٿي آهين؟ نه سمجهيو. جيڪو ڇڏيو پيو آهي، تون ان کي گرهڻ ڪرڻ جي ڪوشش ٿو ڪرين، جيڪو گرهڻ ڪر ٿيون ويٺو آهي پرماتما. سنگ سهائي سو آوي نه چيت، جو پهرائي تان سيون پريت. تب ٿئي درمت دور ڀئي. سري رام. سري رام. ها. پورن پور رهيو سمپورن. پورن پور رهيو سمپورن، سيتل سانت ديال دئي. پرڀو پرماتما پريپورن آ. انهي کي ياد ڪندي ڪندي جيء سمپورن ٿي ويندو. هت ايندو دتيا کان سورداس نالو مان کي. ڀائي هرنام. ها هرنام هرنام ڀوڄن ڏيندا هئس ڄڻ ڀوڄن ڏيو چنه پورن ڇا چوندو پورن هرنام ٿورو ٿو وٺ سمپورن ڏاڍو. ڏاڍو شبد لڳندو هو. اهي سنتن جي ڀاشا آهن، سنتن جي ڀاشا آهن. پورن ٿورو وٺجانء. مان ڏٺو پاڻ اهو. شري رام. پورن پور سمپورن ها پوء سمپورن ها. سيتل سانت ديال دئي. سيتل من سانتي سيتل ٿي. آتما ۾ شانتي ملي وئي. ديال دئي ديا جو گهر پرماتما اسان کي اهو بخشش ڪيو ها. ڪام ڪروڌ ترشنا اهنڪارا. هاڻي ڪهڙيون شيون ڇڏڻيون آهن، ڪهڙيون کڻڻيون آهن، بس آخري فتويٰ ۾ توکي چون ٿا. ڪام ڪروڌ ها. ترشنا اهنڪارا. ترشنا اهنڪارا. تن تي هوئي. ها آهستي ها. تن تن. ٿورو مائيڪ بند ڪر. تن. تن تي هوئي. تن تي هوئي سڳل کئي. کئي. تن مان اهي شيون دٻجي ويون. نه ته ته چوٿين پادشاهه گرو رامداس صاحب گولڊن ٽيمپل هڪ هتن سهيلو ڪروڙين ماڻهن جو پڙهبو هوندو روز. ڪام ڪروڌ نگر ٻهه ڀريا. اسان جي شرير روپي نگر ۾ ڪام ۽ ڪروڌ ڀريو پيو آهي. هتي آشرم ۾ ويٺلن ۾ نه هجي پر صاحب ته چئي آ. ڪام جنرل شبد آ. ڪام مينس ڪامنا. ڪام معنيٰ ڪامنا، ڪامنا، ڪامنا. ڪامنا نه اٿائيندين ته شيء پراپت ڪيئن ڪندين؟ اندرين جي وشيه جي واسنا جو اور ڪامنا جو ئي ته سڄو بازار ۾ رکيو آ سامان. نه پورو ٿيو، باڌا آئي، اٽڪاء ٿي ويو، ڪروڌ اچي ويو. هو جيڪو ٽيليفون اڳي جڏهن هيئن گهمائيندا ها، هڪڙو گهمائي پيو، گهمائي پيو، هڪڙي پاسي ڪري پيو، مان ويٺو آهيان. ٻيو ڀيرو لڳائين، ٽيون ڀيرو لڳائين، نه لڳس. اهو رسيور جيڪو آهي، اهو سٽين کڻي مٿان رکي نه. هاڻي ڀائي ان جو ڪهڙو ڏوهه آهي، اوڏانهن کڻندو تڏهن ته هيڏي ايندو. هيء ڪامنا چئجي نه ڀائي پوري ٿي، مان فون پيو ڪيو ويان، ڇو وڌائي، ڇو نه لڳو. ٺيڪيدار پڙهيل لکيل ماڻهو، گهراڻا گهر، سمجهه نه ٿي اچي. ڪام ڪروڌ نگر بهه ڀريا. نس نس ۾ اسان سڄي سنسار جي ننڍي وڏي ۾ سڀ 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 ڀري پيا. رشي مني ڇڙو بس ڪنهن ٻوليو ناهي شراب ڏنو ناهي. اڙي تپشا ان لاء ڪئي. اري تنهنجو ڪام ڪروڌ نه مٽيو. تپشا ڪئي پر ڪروڌ نه مٽيو. ڪيئي ڪام ۾ لڙهي ويا رشي مني، ڪيئي ڪروڌ ۾ ٿي ويا. نگر ٻه ڀريا، مل ساڌو کنڊل کنڊا هين. سنتن جي سنگ سان ان کي کنڊن ڪندو وڃ. ٻيو پاسو منڊن جو توکي ڏسيندا نه، بس اهو ورتيون آ ته پوء کنڊن توکي کنڊن نه ڪندا. هت جب تي ڀيٽي ساڌ دائرا، تب تي درمت دور ڀئي. ها هتي ها توکي سيتل شانت ها. ڪام ڪروڌ. ترشنا اهنڪارا. ترشنا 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 ها هاڻي واندو ٿيو آهيان سائين هاڻي 75 ورهيه رٽائر ٿيم هاڻي دڪان تي ويندو آهيان هاڻي هنن جو ڪاغذ ٺاهيندو آهيان اڃا هيٺ سڀ ڪجهه سائين ڏنو آهي تنهن کان پوء به اڙي سماج شيوا ڪڏهن ڪندين سماج جي ڪيڏي ضرورت آهي ماڻهن جي. ڪنهن جو سماج؟ رام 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 ها. تن تي هوئي سڳل کئي. تن مون اهو سڀ دٻجي آن بس. سنتن جيون ٻين لاء ناهي. جواب نٿو اچي. اچي ويو نه. جيڪو انهن پنهنجو غلام ٿيو پيو آهي انهن جو ته ٻين جي ڪم ڪهڙو ايندو. ته بابا هيسائين هلڻ چيو چانهه ته پيئان. اڙي چانهه پاڻهي تنهنجي ڪڍ ايندي سنت، تون هل نه. ٽائيم سان پڄ سنگت بيٺي آ سيڙهي واهه شنان. هڪڙي اکر ڪرڻ سان مهتو هٽي ويو نه. ڇا ٿيندو آ، ڇا ٿيندو آ. جيڪي واسنا، اندرين جون واسنا ۽ من جون ڪامنائن تي دٻايو رهيا آهن، انهن کي اسان اتي ڪامنا پوريون ڪرڻ لاء چوندا آهن، انهن جي در تي. جيڪي من ۽ اندرين کي نيڻتڻ ۾ رکيو اٿئون ۽ منڊن ۾ پرڀو جي سمرڻ ۾ گوبند جا روپ ٿي ويا. جيئن ڪيڙو کي کڻي ڪري ڀرنگ، هڪڙو ڀرنگ ٿيندو آهي ڪيڙو، اهو ڪيڙي کي کڻي ڪري گهري تيڏي نه ٺهندي آهي گهرن ۾ مٽي جي ٺهي ايندي آهي هيئن انهي ۾ اهو ويندو آهي اهو ٺاهي وٺندو آهي هٿ سان ٺاهي به ڪونهي گهري تيڏي ڏياري ڪانه ٺاهيندي آهي ٺهي ويندي آهي پوء انهي ۾ ان کي ڀون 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 ڪندي پاڻ جهڙو بڻائيندو آهي. تيئن سنت به اهو ڀون ڀون ڪري سوهم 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 مان اهو آهيان مان اهو آهيان مان اهو آهيان ائين ڪندي ڪندي شيوڪن کي اهو علم جيڪو پاڻ جپيندا آهن ٻين کي جپائيندا آهن ان جا روپ ٿي وڃن بس هيٺ نه اچو هيٺ نه اچو مٿي هلو اندرن کي من کان ٻڌي کان توهان ڪير آهيو توهان بيٺا ڪا ٿيو شير هو توهان ٻڪرين جا غلام ٿا ٿيو. اندرين جو غلام ٿيڻ معنيٰ ٻڪرين جو غلام ٿيڻ. مان شبد انهي تي چوان ٿو هاڻي هي شبد پورو ٿئي. ها. ست، سنتوک، ديا، ڌرم، هاڻي هوڏي نيڻ تڻ رکڻ ۽ اسان هردي ۾ ڇا ڌارڻ ڪيون؟ ست. هردي ۾ ڇا ڌارڻ ڪيون؟ سچ. ڇا ڀائي؟ مرد چپ ڪري ويٺا آهن. ها ست. ها چئو ست. ست. ها سنتوک. ديا. ديا. ڌرم. ڌرم. سچ. سچ معنيٰ پوترتائي. پوترتائي. سچ ها. سنتن تي اهو منت لهي. سنتن اهو منتر ورتو. منت معنيٰ منتر. منتر معنيٰ من کي تر ڪندڙ. اهي ڳالهيون من کي تر ڪندڙ آهن. سچ سنتن تي، سچ سنتن تي، اهو منتر لهي، اهو منتر ورتم، ست سنتوک، ديا ڌرم ۽ پوترتائي. شري رام. اندر ٻاهر پوتر. بابا ڊاڪٽرن کان وڌيڪ اسان جا سنت هوندا. بابا هرداس سام سنگت جو ڪوئي اچي ڀائي پرشاد سائين هي ڪمڙي ذري کڻائيندا آهن نه ته ها بس بس هيئن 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 ڪندا پيا ڀائي جلدي چرمچي کڻي اچو مان ٿو ڌوئان هٿ ٻئي ۾ نه لڳائيندا هوڏي ذري لڳايو ڀائي ٺيڪ آ تنهنجي ها بس هلي هلي هر وقت هٿ صاف صاف وات کي کائو ته به گلڊي ڪري ڇڏيو وات صاف هجي هٿ کائو ته صاف ڀوڄن مهل خاص ڪري گلڙي هٿ ڌوئي ڪري روٽي کائجي ان ڀڳوان. وات صاف هجي. شري رام. ها. ها بس آخري. ڪهو نانڪ جن منهن پڇانيا. بس جن من ۾ پڇاڻيو آ پرڀو کي. ها. تن کئون سڳلي سوجهه پئي. تن کئون سڳلي. سوجهه سوجهه پئي. سوڌ پئي. سڌ پئي. بس. ڌن ڀاڳشالي آهيو جيڪو نيم بڻيو آيو آ. ڪندا رهون اسان سنتن جو سنگ ڪندا رهون وگيان پراپت ٿيندو رهندو جيون ٺهندو رهندو بول گرو نانڪ ديو.